کوئٹہ ریلوے اسٹیشن پارکنگ ءَ اوشتاتگیں شکی موٹر سائیکل نصب بمب ڈسپوزل اسکواڈ ہم وہد ءِ سرا کاروائی کنان ءَ ناکارہ جوڑ کنگ بیتگ۔ پولیس ءِ ردا شہری ءِ حال ءِ سرا سیکیورٹی فورسز ءَ زوت دمگ انگر کنان ءَ بی ڈی ایس ٹی احتیاط ءَ چہ کاروائی کنان ءَ بمب ناکارہ جوڑ کتگ۔ آئی ءَ چہ ممکنہ مزنیں سانحہ ءِ گرودار کنگ بیتگ۔ گورنمنٹ گرلز ماڈل ہائی اسکول تربت ءَ سائنس اینڈ آرٹس ایگزیبیشن انعقاد کنگ بیتگ۔ طالبات سائنسی ماڈلز، آرٹ ورک، بلوچی ثقافت، فوڈ اسٹال ءِ وسیلہ ءَ وتی تکنیکی صلاحیت ءِ مظاہرہ کتگ۔ مراگش ءَ میئر تربت ملک شیر قاضی، چیف آفیسر شعیب ناصر، ڈویژنل ڈائریکٹر ایجوکیشن مکران ءُ اے دگہ افسران ءُ استاد ہوار بوتگ اَنت۔ پاک فوج ءِ ربالکار لیفٹیننٹ جنرل احمد شریف چوہدری ءَ گوشتگ، پاکستان ءَ افغانستان ءَ خوارج ءِ موجودگی ءِ ہلاپ موثر گامگیج زرتگ۔ پاک فوج ہمک دژمن ءِ جارحیت ءِ ہلاپ کاروائی کنت۔ D G I S P R lieutenant general Ahmad شریف ءَ غلام اسحاق خان institute of engineering sciences and technology Swabi ءَ تر ءُ تاب کتگ۔ تر ءُ تاب ءِ نیام ءَ انوگیں پاک افغان کش ءُ چیل ءِ سرا گپ کتگ۔ سندھ ہائی کورٹ ءَ بیگواہیں مردمانی بازیابی ءِ درگت ءَ درخواست ءِ سرا پیشرفت رپورٹ لوٹ کتگ۔ سندھ ہائی کورٹ ءَ اے کیس ءِ سماعت بوتگ۔ سماعت ءِ نیام ءَ پولیس ءَ لاپتہ شہریانی درگت ءَ رپورٹ پیش کتگ۔ گوشتگ لاپتہ دو شہری ءَ چہ یک شہری زرتاج ولی لوگ ءَ سر بوتگ۔ سیف الرحمان نامیں شہری انگت ءَ بیگواہ اِنت۔ آمید گس ءَ تفتیشی افسر ءَ چہ استفسار کتگ کہ کیس ءَ انوں داں چی پروگریس بوتگ۔ پاکستان ءَ مقبوضہ مغربی کنارہ غزہ ءِ بارہ ءَ اسرائیل ءِ نیمگ ءَ چہ قبضہ ءِ کوشش ایر جتگ۔ ربالکار دفتر خارجہ ءَ یک بیان ءَ گوشتگ، اسرائیل ءِ قانون ساز اسمبلی ءَ پیش کتگیں مجوزہ بل ءِ وسیلہ ءَ درقانونی یہودی بستی ہوار مقبوضہ فلسطینی دمگاں اسرائیلی دائرہ اختیار ءَ آرگ ءِ کوشش کنگ بیگ ءَ اِنت، ہما کہ بین الاقوامی قانون، اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءِ قرارداد ءُ فلسطینی عوام ءِ ناقابل تنسیخ حقوق ءِ صریح خلاف ورزی۔ بائی پاس سر ءَ دو ٹرالر ڈک وارتگ، ویل ءَ یک مردمے بیران، دومی ٹپی۔ ویل تیز رفتاری ءِ سبب پیش اتکگ۔ پولیس ءِ مزن نفری ءُ امدادی ٹیم ویل ءِ جاہ ءَ سر بوتگ۔ امدادی ٹیم زوت وڑا بیران بیوکیں مردمانی لاش ءُ ٹپی اسپتال ءَ سر کتگ۔ ویل سبب ءَ چہ حیدرآباد کراچی روکیں ٹریک ءِ سرا ٹریفک جام۔ پنجاب ءِ شنگکاری وزیر عظمیٰ بخاری ءَ گوشتگ، ٹی ایل پی ءِ سرا بندش ءِ فیصلہ کمی دیر پد بی۔ پریس کانفرنس ءَ تران کنان ءَ عظمیٰ بخاری ءَ گوشتگ، ٹی ایل پی ءَ مردمانی مڈیاں تاوان داتگ۔ پنجاب ءَ دفعہ 144 نافذ ءَ، اسلحہ ڈیلرانی کاغذات ءِ اسکروٹنی بوگ ءَ، 28 اسلحہ ڈیلرانی لائسنس منسوخ کنگ بیتگ۔ جتائیں ادارہانی نام ءِ سرا 42,000 چہ گیش اسلحہ لائسنس رجسٹرڈ۔ مستونگ ءَ ڈی ایس پی محمد یوسف ریکی ءِ کوش کنگ بوتگ۔ پولیس ءِ ردا ڈی ایس پی ءِ لاش گردگاپ ءِ دمگ ءَ چہ رستگ۔ ڈی ایس پی 6 روچ ءَ ساری نوشکی ءَ چہ سوراب ءَ روگ ءِ نیام ءَ آوار جنگ بوتگ۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل نیشنل ہائی وے اتھارٹی ءَ ہدایت داتگ کہ لکھ پاس ٹنل ءَ گوں کوھنیں دگ ءَ 3 ماہ ءِ تہا بحال کنگ بہ بیت، تاکہ ٹریفک ءِ روانی گہتر جوڑ کنگ بہ بیت۔ آئی ءَ گوشتگ، چمن ءَ کراچی ایکسپریس وے تکمیل ءَ چہ صوبہ ءِ مہلوک ءَ معاشی ءُ سفری آسراتی رسیت۔ مزن وزیر شہباز شریف ءِ چیردستی ءَ بنجاہی کابینہ ءِ دیوان مروچی 4 بج ءَ مزن وزیر ہاؤس ءَ بیت۔ دیوان سیاسی معاشی امور ءِ سرا غور کنگ بیت۔ پنجاب کابینہ ءِ نیمگ ءَ چہ ٹی ایل پی ءِ سرا بندش ءِ بابت ءَ فیصلہ زیر غور ءِ ہم گمان۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ، پاکستان دمگی رابطہ ءِ ودی کنگ ءَ اہمیں کرد ادا کنگ ءَ۔ اسحاق ڈار ءَ گوشتگ، علاقائی روابط ءِ فروغ اجتماعی ترقی ءِ واستہ المی، معاشی ترقی ءَ ٹرانسپورٹ ءِ پڑ ءَ کلیدی حیثیت ایر کنت۔ مزن وزیر شہباز شریف ءَ چہ کے پی کے ءِ سیادی داروکیں ارکان پارلیمنٹ ءُ سیاسی قیادت ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ ملک ءِ مجموعی سیاسی جاورحال ءِ سرا گپ ءُ تران بوتگ۔ پاک افغان کش ءُ چیل ءِ سبب ءَ چمن باب دوستی، کے پی کے، تورخم بارڈر، جنوبی وزیرستان، شمالی وزیرستان، ضلع کرم ءِ سرحدی راہ 11می روچی کہ سرجم ءَ بند اِنت۔ سیمسری گزرگاہ بندش ءَ چہ بیپار، آمد ءُ رفت، دمگی معاشی چست ءُ ایر سک اثرمند اَنت۔ امریکہ ءِ سفیر پاکستان رضوان سعید شیخ ءَ گوشتگ، پاکستان ماضی ءِ نیمگ ءَ چہ چین ءُ امریکہ ءِ نیام ءَ تعمیری کرد ادا کنگ ءِ واستہ تیار اِنت۔ فیوچر سیکیورٹی سمٹ ءَ چہ تران کنان ءَ افغانستان ءَ چہ جنم زوروکیں ناشرکاری ءَ چہ پاکستان درستاں چہ گیش اثرمندیں ملکے۔